واحد وپا ءَ گوں دل ءِ جہلانکیاں۔ او دیوان ءِ تہا استاد باقی شندی والا منی ءِ سرا کار کنت گوں استاد باقی گوں دل ءِ جہلانکیاں، استاد بی شاکر بی پرماشیں۔ او تئی ابا نام را من دلا بو۔ ہاں؟ محمد۔ محمد جانی بی پرماشیں گوں دل ءِ حب و واہگاں۔ او گوشندہ شمئے تعریف ءِ محتاج نہ، شما وت زانت گوں دل ءِ حب و واہگاں۔ گوں دل ءِ جہلانکیاں باز باز شما دیما منتواراں۔ گڑا واجہ چون بو اللہ خیر کن، من شتگوں بیلو ءَ گڑا چہ منا 5000 گون ات، من دو کو کٹلی یگے دپی چو گنگ ناپگا، منا بڈاں جہلا بالا گردیں، یکی شی بھائی شرے ایر کن جی تو وڈ۔ چو 20 گھنٹہ ای کٹلی چو نلا مسروش کنا چٹکو، گو تئی چی و سروش کنا چٹکو، بڈاں چار بڈی منی کوپگ سرا تو تئی دل نہ سگی، ہمدا ایر کنی ایشان تو پچر۔ چون چو رانی بادشاہ پدا کی کروا بزوری منگو میشا سر بہ سر بی ایشان پاک چو کونے کروا پدا نی جندا بجاں۔ منا کیشی نوں تالی تا دئی، من گو، ہاں، با تا جندا چیزا منی تل دے تا گنو قسم آئے۔ گو من کار مدار، مسوری من ایر نکنی نے۔ گڑا واجہ ہمے بس ءَ را بنائینت، اللہ خیر کن، گڑا انچو آرت شکر جتا، اے دیم، اے دیم سیٹ مردم، اے دیم نگندا، اے دیم، اے دیم نگندا۔ ہر کہ وتی سیٹ ءَ نشتا، اردو ءِ دپا داتگے، گڑا پل و لاڑے سہتا ما جہلا ٹائی لاڑا را ما نہ چرتا، ما کلینڈر و نہ، سبرا و برابر سیٹ پلاسٹک تایاں۔ گڑا ہمبا اردو ءَ را دپا داتا یک کوشی۔ تم کی چھایا یاداں یاد کریں، پردیسی میرے یاراں وعدہ نبھانا۔ ٹش ٹک، ٹش ٹک، منگو ما اللہ خیر کا 3 بجا با۔ یہ ڈھولا کہ آئی گانا و ساز و سروں، آہ با پکا۔ گڑا جنگل ءَ تے سرینے بی، ادائیں ما اوشتاتگوں، ادائیں ما سانجم، ادائیں ما سرینے بی، اللہ خیر کن۔ ہمے با کہڑا پر گپڑے کروس لڈتا۔ اے چگانا شی گردنانا پوٹ نی، چو کانگڑیس کدارا ساپا ہمدا وش بے نہ کرتا، اے کوشی کے، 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 کنچے چوچیں گوا کنن چو پلی آئیں سوتا، ما ساری ہمدا پنجائے پلی مونگیت۔ گڑا واجہ شی جب زگلین گے یار نہ شی پاپ، چلو جاؤ والا من با دور کو برزا بیت۔ من سا گواتی کشی تا، حب من دل خراب بی۔ منا شی سنگت ساتھی انگو بیا دار گو تا، من گو گو متا نہ بی، من برزا نندین دا کاڑان کرا من ناکو گپ جنو۔ گڑا ما وتی پلی ءَ نہ کوٹینتا، ما شش ہپت ہمے کروس ہمے گوان چہ زپتا وارتا، ما سوتا، ما گوشت پلی ءَ من دپ دکے من دگہ وڑ بوتوں۔ اللہ سکور بوتوں، ایر بوتوں۔ چیر منی بدل بو، من گو ناکو نہ، اے پلی ءَ نہ، اے کروس ءَ گوان، تو تی کروس ءَ ہمان کش نہ، قرآن ءَ جتا ایشانی گردن ءَ نہ پٹ ذات نے چو کانگڑیس کا دارا ہے، منا شی نوں ٹولی ٹولی قسم آدر من گو چون تا تل دے من ترا چوشی ٹوسا اے جنی ہمے کاڑان تا پشت کپتا چون تل دے۔ والا آنگو کا گم کرنا ہے۔ تو جاگہ یہ ولی وت کرتا، اما پشت دنبل۔ وچو کیکڑا ہے مرگٹا تیب کا گوا کرنے، ما ہوٹل والا مر نزدیکا نہیں۔ گڑا واجہ ایشی یلہ داتا، شی مجھے چھوڑ کے دلے توڑ کے بلا انگیری چو کرو ٹنگی جپے من کو دور دور دا منزا 3 بجا۔ رو بالا رحم کا یہ طریقہ داشت کہ چو جتے میں گامیش گپڑے دپا کپچی۔ لتڑو، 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 گوس کن رو انچو تو ڈک تا چونی تا۔ اللہ یکے میں آپ تھا کپت میں گوزا یا گار تے۔ من گو ترا چاچا ماروچی دل ترک کم کشی تا انچا گار تے کا۔ ہاں۔ نیچ کت لٹکنگ بوتے شی پرنٹا ترا کہ یہ وہ واری نا جاؤ چلا گئے سمائی نے نہیں۔ گڑا ما تم بیلو ہم دا زاراں زر ٹن دا کیشی بی جاؤ والا آیا واپس۔ من گوڑی شما سک بی تب من ذرا گری مرا دشمن ہوتا ہے۔ دگہ روچی میں گپا بجن تو تا میں منع کنم مرا خبر گوشے۔ شی یار ایشر دور بدا گوار کساری شی برے کار مکن یہ درو خدر والا منی انجم پدا ما من کل لکیر بم پدا من کل کئے من گو نہ بے شما اللہ خیر کار کماچا دو وشتاری تا با مگنائیں دور وشتاری تا ما بسا نزدیکا نہیں چوشی ستک کئیم با کروساں شبی نہ کرتا تنا لتے نہ زوان یہ ڈولے۔ من گو نہ کو تی کروس میرا آپ انچو بی بر شی چی انتش من گو آونا گرما تو زینتا۔ شی تا کسانی نے من گو من کپی سڑی گم پم من گیا قرآنش با من آونا دانا دین چه آپ دی منی دنبلار درو شیر کرتا گڑا جو من دا۔ کہ دیشی بیا دارو کو یہ نان ہم بور منا تپی کرتا تو چه منا زر راہوں چو نگی چی چیز تکم بارتش تایش بور منی زہگ۔ من گو چکا پہنا دبو واز در گڑا مار لتے۔ گونگ چگلی چست کنی تال زانکی دگہ گنوکی آواز درا۔ تپی کرتا منا تپی نہ کرتا من جواڑی نی تئی زرام گرگا گی آو زانکی دے کی اتا وروکی ڈاڈائی۔ من گندی منا چو چاری منا چلی تکئیے۔ گر گستگو ہے من گڑے تو واترا پچا۔ چو کونی ڈوڈ کا منا گوش صدقی۔ ترا چکاری؟ زر نو مرد دا تو تئی دل نہ سکی من تو گونگ چگلی چست کنی تو کجا ہے؟ یہ شرا من چو چست کنی۔ یہ تنا کہ نرم، یہ شرا چست کنی مردم نہ چونی چون چلی من۔ ماروچی ما قسمہ قسمہ رنگی تال کرا ورگا کنی تا زانے کہ اشکا کو ڈاڈا اڑتا۔ تو کجا ہے؟ گڑا واجہ ما وا، من آبا نو آپ، نانا گتا نا آپا نہ، چے من زر نہ داتا، نہ زر آ مردا داتا، نو دگہ زر لوٹی۔ اڑے آپا بیار، گوشی ہاکا بو۔ من گڑا ہاکا تا نہ ما چرت منا نانا کشی ما می چوٹے نہ لر دپا کو۔ کہ اند دست شودی نی۔ آ دے کتا ورگا کہ شر ٹھاٹا کنو کہ صابونی آپا وا من گڑا نام گوشی ما۔ نو کہ گوں دعوی کنی را قرآن نہ۔ نانا کشتی کو آپا نہ تو من چم ٹٹکی کنگا۔ من چن چم من دے من پورتے چیز من گوزن چرتا چرتا نہ تا ہمیں نانا گتا تم گوست دیرا شنا۔ چما انچو چومی رنگی چیز گردگا مزاونا نانا کرتا۔ نو حتی شی لالا ٹھیٹ وش مان گڑے ہما انگو بوتی پادانی ترکسان کروس بگندہ الٹی کناں من ٹھیٹ چون گمبو آنگو منا وش مکان برو جند بو آنگو منا نانا کو کشتے مو او کتو ترا گاؤس بجنگو ہوٹل گڑا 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 جمع ہمدا واہ واہ پارے کشی چلو جاؤ والا روگے ما بس وار بوتاں گڑا با ایشی نو زرتا می بیل و راستگا داشتا نو دپا داتا شی مجھے چھوڑ کے دل توڑ کے بریکا جمع چو تتر گرم کاڑن تا نو چے نا وارتا وا بیاو مرگ تنو مداشتا نکنہ نو ساری او ٹیٹ تنو مرا نو چے نانا جد کرتا۔ من نزانی من ہفت نان چکا وا مشر نہ تو تو ٹیم گڑا چاری نو یکی نیم دپا سوریا پی کہ من زمان نانا بیور کرتا۔ تندور نانا سوڈا مان کرتا چون کرتا من چیز تی آئے گا کلا ورا داتا نہ مخشی نا۔ گڑا جب من دات مانو ناکو مڑتگا منا اشی نہار منی مڈیا لگت دے نو دوتی تا روک کنه منگو دوت اللہ خیر کنو کی روک بی دوت تا گندا دوت جاگا من ہمدا مڑتگا من گندی چولے جا من زامی بچڑے سسنا۔ من پادا رسڑی جا جلدی جلدی یہ رکپی من چار گاتک سے کپگا نا۔ چو یکدم چو بستران کو چوٹ بو ما جنگلا تسری نی بی موت را جوان داشت۔ من زان دوت نو روک نا کورنگو ساری روک نہ بوتا۔ گڑا واجہ من چاری من چو کپت کپگا لوڑا مرا چنڈتے ہاں، اودا ناکو اش منی سرا من چت بالکو من گزنا ڈکی پیدا من چاری ناکو گپا کو آ ناکو دوت نو روکیں با سوبی نے ترا دوتی پا کپتا ترا اللہ کہری پہ کپی تا شومی بوتا مزرا کپتا سوبی نے پجرا پاتگ دوتی دپا گہتا نون چونے دوت نو روکیں۔ گڑا واجہ نوں من چاری ہار نہ بلوکے پاد گڑتا شی لتوڑ، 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 پاپ من گوزن گڈ لیٹا مسرا کپی۔ من نوں خاص مینا دپا دور دی، پاد ات نہ کنی نا۔ من نوں اچی پینڈل جنی منا مین پادے گا نیلی۔ من دیرا پاد تو ناکو پاد ات نوں ناکو اما انچو، من ناکو انچو روگا، ناکو بری منا کلاس کم بری ناکو کلاس کنی۔ ناکو نوں پاد نہ دارے، موت جنگ میں چ تسو نشتا دود۔ ناکو ابا 24 دن کروسا ہم پادگن چکے داڑتگاں۔ من تو چو ہرماگا تور کم۔ ناکو شی جیل کم، من سٹی مشن گجو نا ٹوسا جنی من شی بل میں میرا۔ جیل نہ کن چری یہ جگہ جن بل میں میرا۔ من دو سیارہ کشت۔ تو پدا مانگو بلو کیشی اے خدا دوستا کسی زندگی بے مزہ گنا آرت چکرم کشت۔ مان شتم با ایشی تی بگن سامان نہ رو روتگا ندی منی دل لرزے۔ من سلم سرا رمشت کو چو گوک گرا منا سوتے من چمنی ارس ریتو۔ ٹائر سرا پادا ارکن ٹائر چری منا حصہ کشتی ارکو۔ ہمدا لکھتا چنا کوچ کورگ مچ کدگ ما دب پگوزے دروزی کوئی کشڑے مجن زی بنائیں تا منگڑے گو سی پم براس زی مرتم دیم سی ابو۔ گڑا واجہ اللہ خیر کما چیکو۔ گڑا من پترتم وتی چے پچے کلتکو وتی سوپاں موسمیاں دگرانیاں چنگاں بلوکی ہم دشی بابی بیا منا ہر چکراں کشت من دور کو بلوک ہمی 100 زر تم ساری زر نہ زو من زم مرے۔ پروٹی زر بی بی مرا ڈاکٹر گوس کے سوچنی بی جم مدر نو ٹیبل انتا پک اپ۔ بلوک شی بابی من زندگ من گو جم منو دزی نو، من حمالی نو۔ منو گوش من وڑا کپتگو من انگا گرمو نوکی سرد بی منو میری۔ انگا گوشا نو تی گرمی وجہ چی من گوشی شما در رہے۔ گڑا ہو جو پچے من پر کرتا بشکزیاں پہ ای کسوپ۔ بلا بلا کچھ سوپ من شنا چتا کسی تیلی ڈگ دو کسوپ درگاروں۔ گڑا ہو جو پچے پر کرتا چہ سوپا و چہ وا موسمیا و گٹکا و پان، ایشوا رپتا درو پشتیگا تہا کرتا و اتن ڈنا پتیم دیارتاں چہ کہ لکھے بشو شندی والا قبرستان گوٹ۔ من زم ہفتگے تو کار کنگی نہ، مرا گوات نوشی نہ، مرا ہمائی بسان چو کرتا، ما جوڑی مردم بوتگاں۔ اما رپورٹ گوں باچ کو، مرا دگہ رپورٹ نی، مرا دگہ کیس کی نی۔ چونیں کیسے؟ اما کیس ہمیش بشکزی ہفتگے تو نان کنو ورنتے من ساٹانی پدا اللہ داں۔ گڑا مجھے باچ کو ارما پہنا دا کو نون با دگری اتا شی بیماراں بری۔ بلائیں اتا حال داتا اتا ہنچو بگڑتا بلائیں چے مرگاٹن تے میں گاڑی را دیم جانا لرزگی کپت۔ منگو با اما ہٹ زمین ٹیکا زرتا نون مرا اے ٹکر کن، انو ایشی ٹکر کرتا۔ من جن جوڑے بابا۔ من کوکار کنگو، ای، اما نیا ایں با، ببار تی قرآن ما جوڑ ہوں۔ پھل کرتا شی، رات ملاقات نہ صرف do do do, do do do, ٹڑنگ، ٹڑنگ، ٹش، ٹش، من گو ہرچی میں ملی، اما جند نہ یہ تباہ یہ، پل کنے یا جیل کنے۔ اما نہ آئیں بابا، مروں جاؤ، مرکی زندے، مروں تی مردمان گندو۔ پدا بری پمبگی سرا واپینی مرا چیزی بو دے، ما سدا بروں، بیا مرا انچی سوچنے جتا، من زوان چوز گلابی من دیم سے نہ، من نہیں آئی، من جوڑ ہوں۔ تکلیفی نہیں، من رزق اور منا با شش دانک پپی اگونے، ایشانا کہ لگت داتا، جو سا اولا درو لگت دیاں کرتا، شنی چٹ پوستان برچ داتا، مردم گوکی نر روڈ سرا پکشی دور دو۔ گڑا آنجا منا کشی شام بور با، پدا نزانی چون با، من شنو ششی نن گو پوستاں وا۔ نوں منی بروچ چو ٹارچر روکن جیلا بلا گردی، من گو یار من شنا وا، نوں گڑا ٹیکی ء گوشی، ٹیکی اللہ کر کا واجہ بگر رہوں تر گرن دے، نوں ادا وہ ٹیکی نہیں تے، چا کتگان ترا بدی۔ ایشاں بور گم کم مرا مسسکاں کشتی ہر کتا ہر کجا بس ترا پپیا گون، من گو منا دگری پنڈک داتگاں۔ کھانا کجا ہے؟ کھرا ہڈو، کھرا و جند نوں ڈن ء من کشتا، دپی ہما گو ہائٹ کلینر چیرا پستا من نہ گندی۔ ہرچی یو کا گپ جنی دپی ء نہ گندی۔ تہتا، تہتا نا با دپی گار نہ بی۔ چہ درا نہ بی، دو ٹن نا درا نہ بو، سیمی ء کلینر رپتا در گیتت۔ گڑا ہو جا کیٹڈی ار مارت، گڑا اما اتیں دا واجہ باگا، گڑا مردا من لتیں 2 کلو ہمے کچ سوپاں چکے داتے۔ کوٹگ۔ کوٹگ نہ، ہمے سوپانی جندا چکے داتے، گڑا من زو آتوں ادا۔ گڑا اللہ خیر کن، من ادا کہ آتوں بشکا جنم گو با، ایش شمارا رزق بخت نی، یار تکٹا ای سوپ پچنی بور، منا بس امرچی انچکا ہوک نہ کرتا۔ ما ہما پینڈل جتا، پینڈل جتا، منی دپار رتی گتا بازیں واک نگا۔ ما زانی من چون آرتا انتا واک کرتا، سہ جنگ من ناکو کپتگا، آ ناکو ڈکی پچمون چری ناکو ربا۔ پراٹھے گونے ہیک میک بنائینتا زہگاں پہ بری۔ اڑے صدقی بورشتن ملکموت ء زن دلا برتا۔ من پدا چہ کو سیڈ کی تو کت رہا وارتاں۔ زن اکر گٹ نبی من گو من وتا وری نشوا۔ یہ جو لاوجہ اللہ خیر کتے وازدار بیلوا شتم۔